السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل وسیم مشتاق ڈیلی لائف تے میں تہاݙا میزبان وسیم مشتاق۔ جی پیارے دوستو، امید کرینداں کہ سارے دوست، سارے سڄݨ بالکل ٹھیک ہوسن۔ اللہ تعالیٰ انہیں سارے کوں خوش رکھے، اللہ تعالیٰ انہیں کوں ہسدا وسدا تے آباد و شاد رکھے۔ جی پیارے دوستو، اڄ دا ہک ولاگ کریندوں شروع۔ ولاگ شروع کرݨ کنوں پہلے اگر میرے چینل تے نویں ہیوے تے چینل کوں سبسکرائب کر کے بیل آئیکن دا بٹن پریس کر کے آل تے کر گھنسو تاکہ میری آوݨ والی ہر روز دی نویں ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ جی پیارے دوستو، ماشاءاللہ اے تساں جیویں ݙیہدے پیو گندم وغیرہ کݨکاں وݙیاں ساریاں تھیاں ہن۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ تے جیڑھا مطلب ہݨ تک بحران آ گندم دا، یا تہاکوں پتہ ہے، ایں سمجھو چا خشک سالی سمجھو چا، خشک سالی تے نہ ہئی، نیسے آکھ سڳدے، قحطی سمجھو چا ہک قسم دا، کیونکہ اٹا اتنا مہنگا تھی ڳیا، تہاکوں پتہ ہے داݨے ملدے نہ ہن، تے غریب لوگ اٹے دے راہ تے، سرکاری اٹا گھنݨ دے راہ تے مردے پئے ہن لائنیں اچ کھڑ کھڑ کے۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ تے اے ماشاءاللہ ہݨ کݨکاں وغیرہ وݙیاں ساریاں تھیاں ہن، میں تہاکوں ݙکھلینداں کجھ انہیں دے سٹے وغیرہ ہی چاتی پئن۔ تے ایݙے ݙیکھو، اے پیارے دوستو، اے تساں جیویں ݙیہدے پیو ماشاءاللہ، اے سٹا کیتی کھڑے ہن، انشاءاللہ سٹا پورا تھی ہے، لیکن انہیں وچ ہݨ داݨا بݨنے، داݨا کریئیٹ تھیوݨے۔ دعا کرو کہ فصلاں ماشاءاللہ ٻہوں چنڳیاں تھیون تے اللہ تعالیٰ ہر کہیں دے نصیب وچ فصلاں کرے۔ تے تہاکوں میں ݙکھلینداں ماشاءاللہ سرسبز ہے تے ہر پاسوں گندم ہے، جتھاں ہی ݙیکھ سڳدے ہو گندم وغیرہ ماشاءاللہ ٻہوں وݙی تھی ڳئی ہے۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ تے دعا کرو کہ گندم چنڳی تھیوے تے ایں دفعہ اللہ کرے او جیڑھی مطلب بحران آ او ختم تھی ونڄے، اٹے دا بحران ختم تھی ونڄے تے مہنگائی کنٹرول تھی ونڄے، کیونکہ سارے جیڑھے کسان ہن او شودے ایں دفعہ رڑدے پئن۔ ایں دفعہ ہر بندہ پریشان ہے، ہر بندہ، کیونکہ کہیں کوں اٹا نہیں ملدا، کہیں کوں داݨے نہیں ملدے۔ کئی بندے جیڑھے داݨے رکھی پئن، ڈبل ڈبل مہنگے، 5-5 ہزار روپے مݨ وچیندے کھڑن۔ تے اٹا ہی ایویں 5000 روپے مݨ وکدا پئے۔ تے جیڑھا سرکاری اٹا لائن اچ ملدے، او شودے لائن اچ کھڑ کے اپݨی پوری ݙینہوار ضائع کر کے اٹا گھنݨ واسطے ویندن۔ اٹا تے مل ویندے، لیکن اوہی ݙو ݙو ݙینہواراں، ترے ترے ݙینہواراں چلے کٹݨ دے بعد۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تے ہݨ دعا کرو کہ ایں دفعہ انشاءاللہ اے گندم جیڑھی تھیوے، گندم دے بعد سارا بحران ختم تھی ونڄے تے ہر کہیں کوں اٹا یا داݨے بالکل عام تھی ونڄن انہیں دی۔ جیڑھا اتنا مہنگائی ہے، مہنگائی وی کنٹرول تھی ونڄے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تے میں اپݨے پیارے دوستاں کولوں معذرت کرینداں کیونکہ اڄ دی ویڈیو میں ٻاہر نہیں بݨا سڳیا، ولاگ اڄ ٻاہروں نہیں ونڄ سڳیا کیونکہ اڄ کھوجی صاحب ہوݨی فون کیتی پئے ہن، میں لیکن اُݙے نہیں ونڄ سڳیا۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے، کیونکہ اگر میں ٻاہر ویندا میری اڄ طبیعت خراب، جی میری طبیعت خراب ہوئی، طبیعت خراب مطلب بخار وغیرہ ہے، ایں وجہ کنوں میں ٻاہر نہیں ونڄ سڳیا، ویڈیو وغیرہ ٻاہروں نہیں بݨا سڳیا، ولاگ وغیرہ نہیں بݨا سڳیا۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ تے میں سوچے کہ اپݨی یوٹیوب فیملی نال تھوڑا محبت کے دم سے یہ دنیا حسیں ہے، محبت نہیں ہے تو کچھ بھی نہیں۔ السلام علیکم دوستو، ساݙا پیارا دوست وسیم مشتاق ڈیلی لائف انہیں دا یوٹیوب چینل ہے، جیڑھا تہاݙے واسطے ٻہوں وسیب دی معلومات، انفارمیشن ݙیندے۔ ایندے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، تہاکوں ون سونی تے نویں نویں چیزاں ݙیکھݨ کوں ملسن۔ بالکل سر۔ نوجوان ہے، محنتی ہے، محنت کریندا پئے تاکہ تہاکوں اچھی انٹرٹینمنٹ فراہم کرے۔ تے ضرور ایندے چینل انہاں نال تھوڑا جیہا گفتگو کر گھناں۔ جی پیارے دوستو، اڄ واسطے فی الحال اتنا ہے، بالکل ناراض بالکل نہیں تھیوݨا، ٹینشن بالکل نہیں کرݨی۔ تے اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو، آباد تے شاد رہو۔ انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو وچ، تب تک میکوں حالی فی الحال ݙیو اجازت۔ انشاءاللہ کل دی ویڈیو دا انشاءاللہ انتظار کرائے، کل انشاءاللہ ٻہوں ہی چنڳی، ٻہوں ہی زبردست ویڈیو اپلوڈ کریسوں۔ ٹھیک ہے، والسلام۔